پاݨی اچ نہ پیوائے۔ ابو، اے تاں کے ݙے، ݙے۔ کوئی پئی ہے تلے۔ کیوں مزہ آئے؟ نہ، ٻالی ٻالی بھڄدی ہے تاں۔ پاݨی ٹھڈا ہوسی، ہتھ نہ مارو، پالا لڳسنے۔ چپ کرو، چپ کرو، چپ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے اللہ، ٻالیں دا شور ہے ایݙو۔ اوئے ٻالو، 2 منٹ چپ کر پاؤ، ویڈیو شور آندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ وچ اڄ جڑے رہو، ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ تے جیویں کہ ہر ویڈیو تہاݙے واسطے اساں دعا منگدے ہیں، ڈھیر ساری اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر سارے خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے تے ایہا ہی دعا راہسی۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ تے جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کولوں آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، ٹائم تھیندا پئے 8:30 دا۔ تے اساں آئے کھڑے ہیں نہر دے وچ، لتھے کھڑے ہیں، نہر بالکل سکی پئی ہے۔ تہاکوں ݙکھینے ہیں، ٻال انجوائے کریندے ودن، ٻہوں زیادہ کھیݙدے ودن مٹی اچ، پاݨی اچ۔ ٻالیں دا کم تاں ایہو ہے، اتھاں آندن بس ایہے شرارتاں ہوندیاں نی، ایہے بس انہاں دے کھیݙݨ کھݙݨ ہوندے۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ اے ݙیہدے پئے وے اے پاݨی، اے ہݨ وی ایویں آکھ چنڳا بھلا وݙا پاݨی کھڑے تھیا ایندے تے۔ نکا جیہاں ٻال جیویں اے، جیویں ماہ نور فاطمہ کھڑی ہے، ایہو جیہا ٻال اتھاں ٻݙ ویسی۔ اے اتنا پاݨی وݙا ہے۔ ٻݙ وینا اتھاں۔ توں وی ٻݙ ویندیں؟ اے ساوا نظر دا کھڑا پاݨی ہے تو۔ بڑا وݙا، ایندی قد جتنا ہوسی اے پاݨی۔ ہاں، ہاں، میری قد تے اتھے ہی مکان۔ تیری قد جیݙا ہے؟ اتھے ہی آ گئے۔ توں دھاندرا نہیں تاں۔ اے ٹوبھا ہی میں آ۔ اے کتنا ٹوبھا ہے وچ؟ تے منظر کتنا خوبصورت لڳدا پئے، ماحول ݙیکھو، زبردست منظر نظر آندا پئے۔ تے ویڈیو دے نال جڑے رہوائے۔ ہکاں شکاں ڈھٹیاں ہوسن تاں اے ہݨ تلے آ ڳئے، ٹھیک ہے۔ تلے آیا پئے۔ تے پٹ کے رکھو اندروں۔ سرکاری ہے۔ سرکاری ہے۔ میں مووی اپلوڈ کرݨی ہے، کیونکہ کلہوکا نیٹ جیڑھا ہے سلو چلدا پئے، ٻہوں زیادہ سلو ہے، ٻہوں زیادہ۔ وݙی ڳاں ہے۔ او ڳاں وݙی ہے جیڑھی اتھاں موئی پئی تاں کل۔ کل اساں ݙیہدے آئے سے اݙے، ٻہوں وݙی ڳاں ہے۔ ایویں آکھ ایندی ڈبل ہے۔ ہاں، وݙی ڳاں، ٻہوں وݙی ڳاں ہے۔ کل اساں اݙو آئے سے، رستے اچ موئی پئی ہے ڳاں۔ اللہ معاف کرے بس۔ مال کیڑھا ہے؟ اے سانجھا ہے؟ ݙوہائیں؟ ݙوہائیں؟ ہاں۔ تے اے کیندا ہے؟ اے سانجھا ہے۔ اے سانجھا ہے، تہاݙا ہے تاں؟ ہاں۔ اے ہی تہاݙا ہے، او ہی تہاݙا ہے۔ اڳے درے سارے نہ کھڑیاں۔ ہاں؟ وچ آ کے مر ڳئے، ولا انہاں تے چٹی کتنی آنا۔ میں تو سنجا وچ ہی کھڑے۔ اچھا۔ وچ ہی کہنا وے؟ یوں وݙے دی تھئی۔ ویچواں تے انہاں کوں ویچواں تاں۔ نکڑی ݙیری کوں اساں کیا کروں؟ ڳالھ ایویں۔ ماشاءاللہ ݙیکھو چاول بالکل ہݨ تیار تھی ڳئے بالکل۔ اݙو اساں تاں کپیندے ودے ہیں او پاسا۔ اتھاں مشین آوݨی ہے۔ تے اتھاں مشین لڳݨی ہے تاں مشین کپیسی۔ مشین آݨی پئی ہے۔ کݙاں آوݨی ہے؟ اساں ذری ٻاہروں نکلیا ودے ہیں، اڄ سیر سپاٹا کریندے ودے ہیں ٻاہروں، کیونکہ شہر اچ تاں بندہ نہ گھم سڳدے نہ پھر سڳدے، بس اتھاں بندہ ایویں قید قید اچ رہ ویندے، ٻاہروں نہیں نکل سڳدا۔ لیکن اتھاں آندے سے ذری انجوائے کرنے ہیں، ٻاہروں گھمدے ہیں، پھردے ہیں، ٻہوں ہی اچھا لڳدے ساکوں۔ تے ساݙی ویڈیو دے نال رہوے۔ آؤ۔ ݙیڈو رستہ بند کیتے چا۔ کیوں پایا رہا؟ وچیساں ایکوں۔ ہاں، ویچݨ والا دی بندی چیک کرا۔ پوریاں ساریاں نہیں جمدیاں۔ سارے کتھاں گئے؟ سبزی کائنی، سودا کائنی، کوئی سبزی چلو کسے کیتی آساں۔ کیا کروں؟ اڄ میری تیل نال نہیں تھی، گولیاں ہی نہیں والا، گولیاں چلو۔ ڈاکٹر جو کرنا۔ کبھی پیسے نہیں ہوئے، ڈاکٹر دے کولوں ونڄ۔ ڈاکٹر نہیں کرنا، نہیں جو کرنا۔ کھا گھنو، کھا گھنو، ݙہیے، اے روٹیاں ہی ویکھو۔ غلطی تھی وئی، میں تے مارو تاں اڄ۔ میں ٻڈھا بندہ ہاں، تیکوں شرم نہیں آندا، توں جوان ہے ابو۔ قریبی مال دا اٹھا، جدوں 300-400 روپے مݨ لڳا لڳا۔ چلو، چلو، سریں دا رل مل ویندے، چوکا چوکا کھا گئے۔ لو پی گھنو۔ اے کیڑھی شے ہے؟ اے رو ہے، رو، جوس۔ جوس، گنے دا؟ گنے دا۔ گنے دا جوس ہے، میرے ویورز۔ ایݙو سارے نال ویلݨا لڳا پیا تے اتھاؤں گھنن۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرا۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں، جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو، لائک ضرور کر چھوڑیا کرو۔ شکریہ، مہربانی۔